السلام عليكم ورحمة الله وبركاته، شلونكم شباب؟ شخباركم؟ وياكم محمد. اليوم رجعنا لكم بفيديو فورتنايت جديد، واليوم حنسوي تحدي جديد اللي هو تحدي الفوز باستخدام الأسلحة الخضراء فقط. يعني راح نستخدم بس الأسلحة اللي ندرتها uncommon او الأسلحة اللي لونها أخضر. ويا شباب، ان شاء الله هال game نجلد وما ننجلد مثل المرة السابقة. اذا تحبون هيك انواع من الفيديوهات وتريدون ننزل اكثر، لا تنسون تحطون ال like، واذا كنتوا جديد على القناة واول مرة تشوف قناة، لا تنسون تشترك بالقناة وتفعل الجرس حتى يفوتك فيديو من فيديوهاتنا. وبسم الله ندخل للتحدي حتى نشق الاعداء. okay يا شباب، بسم الله الرحمن الرحيم، نبدا بالتحدي يا اخواني الاعزاء. بسم الله، شوفوا وين راح ننزل. اتوقع يا شباب حننزل ب Lazy Lake، راح ننزل hot drop. بسم الله، هي تغثني نسون بالمغثه. بسم الله، بسم الله يا رب اخضر. حلو حلو، shotgun، let's go، ممتاز. تعال تعال تعال، وين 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 وين؟ Okay شباب، شوي يعني مضروب، بس الحمد لله كان bot. Okay، فورتنايت صارت تسمع الكلام. همزين ما وقعت بالفخ. تعال جيب جيب. okay شباب، همزين كان هسه ضيعت big كامل، اقدر اسيفه احسن مما اضيعه. بسم الله بسم الله، يلا نشرب. Okay، يلا شباب، وضعنا ممتاز. Full shield. Okay، one shot، one shot شباب. Let's go، oh my god، يا كلب لك والله. رتب لا رتب لا الا شوي. هنا بس خلينا ناخذ هذا الطرف شباب. What شباب، شلون طلعت لي medkit من هذا؟ What، اوه صار fight هنا. جواهر طبعا شباب. هذا هو قاعد يضرب بال hunting rifle. Okay شباب، جو هو جو، انزل على كيف. اوش، اوه لا لا لا، انعشرت انعشرت يا شباب. بسم الله الرحمن الرحيم، ندخل للمحاولة الثانية بهذا التحدي طبعا. Okay يا شباب، بسم الله الرحمن الرحيم، ندخل لل game الثالث. هي هي، ننزل ب Lazy Lake نفس كالعادة يا شباب. انزل على هاي بناء اذا okay اكو انسان. والله شباب انا ما ارتاح اذا يعني يا اخي هسه بديت اطلع loot ازرق، يا بريد شي اخضر. Okay ننجب هذا البيت. بسم الله الرحمن الرحيم. يعني ليش هيك؟ ليش هيك؟ اخوان يلا يا اخي، والله راح احتاج سلاح ترى بدون العالم. صدق كذي. بسم الله، اخضر اخضر اخضر. زراب زراب. Okay يلا pistol، لا بأس لا بأس، لحد الان عندنا سلاح. حلو. حصلنا سلاح، ماكو شيء. استغفر الله واتوب اليه. Okay شباب، بسم الله نفتح نفتح، هذيك تطلع شيء اخضر. بسم الله يا ربان. يعني والله راح حق وراي الخبل، مع احترام بس هو صدق خبل شباب. ما اوه شيء ما اخذه لو ما ادري شو يصير. يا اخي العزيز ما عندي shotgun، دعوك من شبيك شكلت. هو هذا عنده boss على بليسك، حيظل يلحق وراي زبالة. ما خليك تصعد، ما خليك تصعد لو تموت. يلا push push، دعوفني يا اخي، روح علي. شنو السالفة؟ Okay شباب، دمجته هواي والله، دمجته هواي، بس انا ما رطت نفسي. نكون صريحين، انا ورطت نفسي. Let's go. لكلكم لكلكم let's go. لا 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 لا، قول يا الله، قول يا الله بشرف. Oh my god، oh my god، بس اطفر اطفر اطفر. Let's go، روح. ما تلحقني لو ما ادري شو تسوي. ما اخذت ال minigun بس لو اخذه كان بده يلحق وراي زربه عليه. اخويا ابن بس ابني شباب حنجر. Wow، ترد واحد تو عنده minigun. انا بكون عركة باضة هسه شو اسوي انا بالضبط؟ شنو هذا حقيقي لو؟ مو حقيقي. Okay صدق عندي مال Juice WRLD حلو. وشنو هذا؟ يلا شنو هذا؟ Bot ويش سوى بيه؟ بسم الله شكو. استعمل. Okay حلو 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 شباب، وضعنا جيد. بسم الله، اشوف بركي تطلع عندنا شيء. بسم الله، لا حول ولا قوة الا بالله. اللعبة قافلة قافلة، اللعبة ما تريد تعطيني shotgun. يا الله الحمد لله. Let's go let's go يا اخي. هسه هذا اللعب حلو شباب، صار عندنا bomb واخيرا. صار قاعد ادور اكو ناس هناك يتعاركون. Okay هسه نقدر ن push، نقدر يعني مو ن push يعني، بس نقدر ناخذ راحتنا يا شباب. بسم الله نطلع منا. يا الله اكو واحد بالقارب. يا كلب. لا ضربوا عليه. شنو هذا bot؟ اخوان انا راح ا push. انا سالفتي بال shotgun ما تفيد. بس لا تقتلون لا تقتلون لا تقتلون، على السريع اروح ا push. هذا bot. اي let's go قوم. اي تعال تعال تعال، loot loot هذاك ورا الشجره هذاك. Okay تلقم ليك. ترى ذاك بعده موجود. Okay ذاك بعده موجود طبعا، بده ي loot شكله ورا شجره هو. وين ذوك؟ ذوك يا شباب. لحظة لحظة. دقهم let's go. هذا اللعب. اكو واحد اتوقع، اكو واحد يمه. Yep. Yep. ابن العزيز طلع راسك. شنو شلون وصلت؟ Okay دي ضرب ال bot، دي ضرب ال bot. اي push لي push لي. قرب ذكي والله. رد تجيبه شيش. Okay انا بزرت روحي. للامان شباب هذا لازم نكتله، مو بس لا يعني كتله كلش اولوي، لان عنده باع، عنده grenade launcher. كلش حيفيدني اذا يفيدني اذا كتله. احتاج له grenade launcher شباب، احتاجه. Okay سيارتي راح اخلص مالت البنزين، هذا الشيء مو زين هسه. لازم احاول اكتله رايح بس ما راح ادوس. هو مبين خاتل هنا على هنا. Yep خاتل هنا. هذا سيارة ثانية. ايش دا يسوي؟ دا 82. Okay باشله باشله، ما اعرف اليوم، ما اتذكر شيء، ما ادري شو اسمه. وان عندي position حيل زين، يعني هذا بس الزربة خاتل من جديد، يعني والله اقولها تركض واضرب. اها منو هذا؟ هذا بالشجر. Okay I'm being targeted هون. انا نقلب ليش؟ لانه قاعد يضربوني اخوان. انا فتت بنص العركه، يسوون علي third party. هذا بعد خاطر بالبيت هسه. Okay طلع راسك. شلون ما جبته؟ خرب ماكو هيج شي. ذاك شفتك سمير. خرب يعني ما تجي بي. Okay راح يلعب سنايبرات الاخ يعني، فاكلناها يعني شباب. ودي باع هناك كان. Yep لا تخيل لو صدت خرب يا اخي. What ايش قد مزعج. Let's go. تعال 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 ما اعرفك اليوم. اخي طلع راسك، بس طلع راسك، طلع راسك. اصلا ما اريد هاي. طلع راسك، طلع راسك. لو عندي شيء ابوش بيه بس ما عندي. وليه يلقم يلقم يلقم، عوالي صار ذكي علي. وقع وايتد وايتد. Okay one shot. هذا هناك طبعا، هذا هناك على اليمين، على اليمين شفته. Let's go القم. Okay بقى انا واحد هناك، بقى انا واحد هناك. لازم اروح بالسيارة، لازم اروح بالسيارة، ما اقدر هيك لان ما عندي movement. Okay استعجل. هذا هناك. Okay okay عنده bomb. فلت خرب فلت. ان شاء الله اتوقع راح نخسر، ما عندي امل نفوز. والله جبت له جايب hit، والله جبت له جايب hit. يا اخي يا اخي بس edit. إيه؟ One shot one shot شباب، لك والله كركته يا ربي. لا يا حقير. Let's go. لكلكم دلكم دلكم لك هاي بطلة. Let's go. Okay يا شباب، لهنا خلاص الفيديو، والحمد لله قدرنا نسوي هذا التحدي وكان فوز جدا رهيب. اذا تحبون انواع فيديوهات وتريدون ننزل اكثر لا تنسون تعطون ال like، واذا كنتوا جديد واول مرة تشوف قناة لا تنسون تشتركوا وتفعلوا الجرس، ونشوفكم على خير. مع السلامه.